Audio Jungle. تشکر زیاد. مولای باستیم. مورد شود خیلی. اخوان پیشوای معظم ملت. سلام علیکم. همه وقت یوزدومی نرمزی داشته باشه خونش هوا داشته باشه در آزمون‌های جمهوری که میشود اشتراک کنید سر کرده از آزمون‌های خیلی است و بعد در مقامی اشتراک میکنید بعد از مقامی در منطقه اشتراک میکنید بعد منطقه در ولایت اشتراک میکنید بعد ولایت در جمهوری میشه آره معلومه حتما تیار کنید برای تنابور تیار کنید کار دیگر هم کردیم که دور اگر همین هوا دو دست باشد اگر که وقتی که بیاین همین موضوع دامنه شد ما حرکت میکنیم هم که دست نکنیم که راهپیشای همین را فهمیدید شما یعنی مشکلی نیست فقط نصب کنید کتاب و چیزا دارم اشیای علمی هست از بار دیگر خط شما تبدیل میکنم مبارک باشد همین افتضای ما هست سلامت باشید Rayımızdan salon, Mehmet'e Fatih Cumhuriyet Öztan, Mumini Babani Büyük Koyu, Bahçe Basın Sonra, İstiklal Daveti Cumhuriyet Öztan da neye bakır? Kışın var. Yani malzeme öğrenmiştir. Arı tabikat işi olmalı. Nasıl konu? Daha gücü ki boşu da kadar odam. Çizde olmuş. Hare insan aynak yıkamış. Az boyu kılıç korkacağız, sağlığı dost olmuşlar, mahalle boş dost olmuşlar. Hiç vakit arasında. Ya kullanmamış ama daha konu boş. Kışın var. Kışın var. Amcalarım aziz, imroz boyusi kusandi hasta ki yine halingoy na da deheş mona iftoşu. Hiç az ama her kişi mona. Yaşlı buzurg millet projek yani gerçekten bu satsalahın intizar ediyor. İstiklal Daveti Cumhuriyet Özkan. Muhim Sevcan Rast Adil Ham zaman Pagno mu şunu ozodarım ki yakın sentyabr yani oğuz sali xonuşi 2024 istiqbal میشه. در برابر این روزی دانش است دست صلح میشه در تمام مستوى در ناحیه میتونیم در تمام جمهوری چه نقشه قانوننده مقام اجرای حکومت دولتی ناحیه بلجون نماینده‌های مقام اجرای حکومت دولتی در هر یک مؤسسه تعلیمی اشتراک میکنند. تبریکات رئیس ناحیه تبریکات حکومت جمهوری اسلامی به شما میرسد. من باوری دارم که آنمی در عرفه آنم جشن بزرگ آنم بینایی که استقلال کردیم بود یک تقای عرفانده از نام پیشوای معظم ملت به شما. من باور دارم که شما چندی سال در آرزوی همه یک مؤسسه همین خیلی سالهای طولانی بود که نداشتید شرایط نداشتیم نمیشید متاسفانه وضعیت نداشت. این روز با دستگیری به واسطه اساس دوستون وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری اسلامی محترم امامی رحمان نه تنها در ناحیه بلجان در تمام جمهوری حتی در دههای دوردست در ناحیه بلندکوه که هستند آنم خیلی مؤسسه افتتاح شده است راه‌ها ساخته است
марказҳои хидматрасониш дестад дар онҷо бонгоҳи тиббӣ ё ки марказҳои саломатӣ сохта ба истифода меистад. ин анами нишонаи истиқлолияти ҳаётӣ аст. аз номи мақомоти ҷудои ҳукумати давлатӣ пеш аз ҳама ҳар яки шуморо табрик мекунем, тансиятӣ озмонда ҳастам. инчунин дар чорабинии имрӯзаи мо намояндаи ҳукумати ҷумҳурии Туристон, муовини раиси қумитаи андози назди ҳукумати ҷумҳурии Туристон, муовини роҳбари гурӯҳи кори бахта ба 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Туристон дар ноҳияи Балҷувон муҳтарам раҳимзода Абсалом иштирок доранд. ҳоло бо камоли эҳтиром мехостам сухани навбатиро ба раиси муҳтарам марҳамат. ҳамаи шуморо бо шукрати муҳтарам рафтар кард бо шодашавии чун як бигем мактабе ки солҳои тӯлонӣ дар интизор будем. албатта табрик мекунам ва имрӯз шукра қайд кардан ҳамчун рӯзи дониш эъломи шайга аст, яке рӯзи 1 сентябр мо дар қарор дорем ва шодашавии мактаб ҳам ба ҳамин муносибат мисол ман бигем рост омад ва бори дигар ман ҳамаи хонандагон падару модаронашро табрик мекунам ба ин рӯз ва албатта чӣ хеле муҳтарам раис қайд кардан ҳамаи бевосита заҳмати шабонарӯзӣ бевосита роҳбари давлат ҳастае ки доимвақт дар ғамхории мову шумо ҳастае. бо иҷозати шумо мо дасти холиам омодагӣ нестем ба сипосномаи раиси ноҳияи Балҷувон барои саҳми арзанда гузоштан дар рушди соҳаҳои гуногуни хоҷагии халқи ноҳия, фаъолияти кунҷина ва садақавона дар ҳама самтҳо, тарбияи кадрҳои ҷавон, мусоидат дар равандҳои корҳои ободии сӯзанӣ дар рӯҳияи ватандӯстӣ, тарбияи намудани насли ҷавон ва иштироки фаъолона дар чорабиниҳои сиёсиву ҷамъиятии ноҳиявии вилоятӣ. Розиқов Аҳрор, раиси маҳаллаи Даштаро бо сипосномаи раиси ноҳияи Балҷувон сарфароз гардонда мешавад. як чи ҳаста ки вақте ки раиси маҳалла ки табрик кардем, ин ҳамаи шуморо дафъ кард. ин хизматҳои шумо ҳастанд. муборак бошад. бо ҳамин мазмун барои бо сату сифати баланд сохта ба истифода додани бинои муассисаи таҳсилоти яки умумии асоси рақами 50 дар деҳаи Дара ва роҳандозӣ ҳамкории судманд با مقامات بودروزاده علی جان صاحبکاری وطندوست با سپاسنامه رئیس نایب بلجان سرفراز گردانده میشه. این ساختمانچی است. برای این شما مونچه رو ما تبریک ها. همه شما را به درگاه علم و معرفت خوش آمدید میگم. بعد از آن از نام تمام اهالی دهات جماعت سری خسار از جمله دهه دشترا با محترم جناب علی امام علی رحمان تشکر میکنیم و حکومت ناحیه حکومت ولایت که در چنین دهه‌های دوردست یعنی برای خوانندگان یک در معرفت شدم. بار دیگر خوش آمدید میگم و به همه شما تشکر زیاد. با میم با هم با مخلو میگذرونیم. امروز با باعث خرسندی است که یک مؤسسه دیگر ما در دهه باغ زاغان افتتاح میکنیم. در اونجا مردم ما را نگاه دارد. بخشش که باید که موجه که ما بریم. در عرفات جشن استقلال که هسته ما چورابینی سیاسی فرهنگی داریم. در مرکز نویا روز هشتم اهل شما را دعوت میکنیم با مرکز نویا مرحمت بیاین اولادتون خطیب فرزندتون خطیب هم تماشا کنیم هم استراحت کنیم وقتی خوشی و خرسندی شد.